Africa will bring forth excellent and quality leaders. مصحف قدوس بزعبا مرحنت دي زارب زمسلوم سبات بزوحاتيوم مرحنت علماوي زمسلوم بزوحاتيوم مرحنت زي ملكتهم زمسلوم بزوحاتيوم leadership انتلكا نجلس توسنوا سبات ويدما بقطتا نوعهم زي ملكت زمسلوم بزوحاتيوم قنا اتزغبد مرحنت كم تتمالي ابت فيديو زتفنو ود سمعكم تزغبد مرحنت نرئسخا ممرحي السيو تزغبد ቤተሰብ መምራህ ትካላት መምራህ ሀገር መምራህ ቤተክርስቲያን መምራህ እሱ ይኮነን ተዝኸበደ ንርእስኻ መምራህ እንድሕር ንርእስኻ ክትመርሕ ዘይትኽእል ኮይንካሞ ኣብ መሪሕነት ሃሊኻ ቤተሰብ እንተመራሕካ ፀገምዩ ትካላት እንተመራሕካ ፀገምዩ ሀገር እንተመራሕካ ፀገምዩ ቤተክርስቲያናት እንተመራሕካ ፀገምዩ ስለዚ እንታይ ንርእሱ መምራሕ ዳ እንታይ ከቢድ ነገር ሃሊዎ ዝብሉና ይሳኑን እዮም ግና ፍልጠት ይደልዩ ኣምላኽ ድማ ፍልጠቱ ይኸማቅለና ቃሉ ይሂብና እዛ መጽሓፍ ቅዱስ ተጻሒፉ ዘሎ ሁሉ ሓቅታት ብመንፈስ ቅዱስ ናባና ክበጽሕ ዝደልየሉ ምኽንያት ፍልጠቱ ክንማቀል ምእንቲ እዩ ስለዚ ንመጽሓፍ ቅዱስ የንብበለኹ ዝብለኒ ሰብ እንድሕር ብመንፈስ ቅዱስ እግዚአብሔር እዚ ተዛሪቡኒ ካብ ቃሉ ዘይሉ والا 24 ساعات مصحف قدس حزون توعله اينببون اليه دامن 24 ساعات تصلل له زبلني ناملاخ تزاريبه مصي طراي انت خوينا املاخ اي تزاربن زبل اندحر كوينو اي صلين ስለዚህ ንመሪሕነት ካብ ዓለም ከመሃር ወዝደሊ ካብ ሰባት ከመሃር ወዝደሊ ወይ ካብ ኩነታት ከመሃር ወዝደሊ ምናልባሽ ገለ ፍልጠት ክረክብ ይኽእል ኸውን اتزبلت ناي مرحنة تمرت نرخبو بوتا جن متحف قدوسي أبي وتي سلسة عبيت نجارات ريال له أبي وتي سلسة عبيت نجارات ريال له عبيت عنو الدبلن تحدى مزمور بزملكتي قال لهم بمزماركم تفلتوني قال لهم دما لو من مجمر يا نمرحنة بزملكت كزارب تسمعون تهلو أقدمكم زسمعكم من دمات هلو يخم مريحنت تخليت نجاريا تسالسيت نجار بزوحات بيتكريستيانا ممرح ويدما بيتكريستيانا تعمتكال السويت وعي سلازي زين سلست نجارات هبي وتيريين الله نمزمور بزملكت أب عملخو ينتف ن leadership بزملكت كم زحجة تري وصلهم أولدونا تزبلت التحساس بأنا مريحنة نمت تتاو نتف نشارج بزملكت دم كم تتسقازب زحلي كم تبتسقو قوي تاد خفتو أفدقتاتي عي إزين كاب كل عيد فلتنس لزي أبدا ميدلو زي سلستيو نجر أبدا ميدلو انتاي بزعبا leadership زبلنا نازلو خيت بلو منتي حجي مريحنة ما انتاي عدلي بزعبا مريحنة تاي مزرابي دلي انتاي ترقومي هلو تنحو اي تغيدو كتقمو يخم تختاتلون زوهاب سيشنات كتربحو يخم بزوح كتكسبو يخم هراي رأسي كيلا لخوخم سلاز جمركو نزاي تفلتون سبات السي يزبهال بعد حداري حنتي عباي سب زخونة مرعات هلاتني رتب بهال تفلطوايهم بقدمي زخونة زتعوت سباي حنتي وايز لبام عباي سب زخونة سبيتي الله بدي حريت عندكم سامعكمو يغير له بقدمي زخونة يكون زتعوت سباي حنت برغت سبيتي الله امين يو نعيكمو يو كالوت كلت تطبقات حوالد عبيت سبات زخونه حوالد دمان لواني زين دمان بينن فليز بلا سباتين املاخ اب هيوتن كعير يلهو ستيلنا املاخ ايوز عيا عبيت سباتين توساخي كل توالد ترى اللوان انديد بالنيره كل تودات كا اللوني
اتحاد ودي درو عليبويو بدحري كاميرا له اتحاد غناي مصن كمصيو سلازي تابوخ رغوالي تمرعياس درو حدا كاباي زحيش زتبارخ سب ريال لخو كبرنا املاخ يكون تخبرنا غويتا تبرخت نخلنا تسلدنا عخوم يكون امين لي لخو بعلي حراي سلازي جنان اشتين كله هصانن كله نمرحنت زملكت لوطي ناترداني مصيو ناترداني مصيو نمرحنت زملكت لوطي نمنتاي كم زتغيرو بزح غزي حتوي نسباتن نقال املاخن ناملاخن نمنتاينا خمز نغبر دلنا مصحف قدوس كنمنتاينا خمز غبرو يبلديو الى يددليو اندحر ملس سينخا واملاخ نمنتايو كم زخون زلو يزبل سلازي نايزين كلن ملسينا تدمامره لعل 14 عامات حليفو له سلازي اسنتي لي اخلنيو ازي لومي كزاربلو زدلي ارستي كمتي اقديمه زطقسو زنبركو مريحنت هاي ملكتننيو زبل سب اعينت خلواو اعينت خلواو نجزارسو عين سوريلو بمئمان نعينتو خطقملن زي دل سب مخواني مرحنت هاي ملكتنن زبل سب سلازي فتينا صلينا يملكتنايو اي ملكتنا انتبلنا دما لك كمت عينت زلومو بعينتو خطقم زي كل سب نرسو عين سوريلو مناسب مالتي تسفا قبر نزا حسابي كتسامع ازناتي مقلصيو مانم امبي بزرخبكو ايكونن I'm just telling you straight forward كاب معمق لبي دو حزدلو كبرنا املاخ يكون عيني يدلدو هو يدل طراي ديخه كن عيني بين ولا حنت خبر ايكلن برهان يدليو نبرهان دما ممراص يدليو اندحر برهان كمرحكا زي مريص كايو اتزي مرز كايو صلمات يمرحكا نيرون علون كغصل دماي سلازي برهان يفقاد كاز حتت مرچا خدما زدليو انا برهاني مرچاي سلازي برهاننا مرحني يدنبر سبات دما برهان كحاريو دلي اتمحراينا نفس وكف قديو انا عيني ايدلياني زبل سب زهلو اي مسلن كن بعينتو زي تقم سب خنكون دما يغبان عيني زبهال نبرت باليق ايكونن وي دما تابلون ايكونتن املاح كونيلو نسب زصغو زغرم هيابي عينت زلوم سبات نعينتم يبلين يلوم اندحر ززاربو خوينوم عينت خلوم يبلين يلوم ززاربو اندحر خوينوم ناي مرآي كእለቶም እናቀነሰ ይድመጽ ንምርአይ ድማ እዛ ዓይንኻ ይኮነን ድሪ ኣእምሮ ይድሪ ዓይኒ ይኮነን ድሪ ልቢ ድሪ ይኽበሃል ሰሚዕኩም ትኾኑ ኢኹም ሃሌሉያ እዚ ቸስት መእተዊ እቲ ክዛረበሉ ዝደሊ ነዊሕ ዙና ክኸይድ ዝደልዮ ኣርስቲ ብፍላይ እዛ ዓመት 25 ትውዳእ ስለ ዘላ እቲ ኣብ ልበይ ዘሎ እርጀንሲ ዝኾነ ይኹም ዝሰምዓኒ ዘሎ ሰብ كخسب سلازدليو معلتي خام معلتي ولا حنت فلليه بلنن عمت كاب عمت ولا حنت فلليه بلنن نحناينا اندحر فللي كله خوينو هيوتنا ابلو من ابصبحن لومي زلنا نجر لومي نريو نجر لومي نمهارو نجر لومي نفلطو نجر لومي نزرو نجر نصباح ربحان فرن مخسبن اتواتن يخوننا سلازي 25 تحلف الله 26 كتمص اف دغ يادلا لومي نوفمبر 10 تغلطين عدلنا سلازي ورهن 10 8 معلتن 10 9 معلتن تريفنا له ابزن تريفن زلوا معلتات ننفس وكف سب زلني ملختي if you fail to plan you have planned to fail نا انجليزيا باهلا ممداب انت حميقك كتحمق مديبك لها ممداب انت حميقك كتحمق مديبك لها سلازي
ክንምድብ እንተ ዘይክኢልና ክንረኽቦ ንኽእል ዋላ ሓንቲ ዓወት ንፍረና ይህሉን ክንምድብ እንተ ዘይክኢልና ክንምድብ እንተ ክኢልና ድማ ኣብ ቅድሜና ዓወት ንፍረና ኣሎ ስለዚ ብዛዕባ ምምዳብ መጽሓፍ ቅዱስ ብዙሕ ዝዛረቦ ነገር ኣለዎ ኣነ ግን ሎሚ ሓንቲ ጥቕሲ ጥራይ ክበግስ ትደሊ ኣብታ ኢየሱስ ዝተዛረባ ሓሳብ ድማ ምሳይ ክትጸንሑ ዕድመኩም ከምቲ ዝበልኩኹም ሊደርሺፕ ህይወተይ እዩ ኣዝየ ዘፍቅሮ ኣርእስቲ እዩ እቲ ካብ መጽሓፍ ቅዱስ ዝረኸብክዎ ብርሃን ኣብ ዓለም ዶ ይረኽቦ ኾን ኢለ ናብ ትምህርቲ ክኸይድ ደደልየሉ ዝነበርኩ ሓደ ምኽንያት እሱ እዩ ነይሩ ኣብ ኣስመራ ከለኹ ኣብ ስኩል ኦፍ ሊደርሺፕ ትሬኒንግ ንሓደ ዓመት ተማሂረ ነይረ ኣብ ጎረቤት ሃገር ድማ ንሓደ ዓመት ኣብ ኢቲሲ ተማሂረ ነይረ ዓመትን ፈረቓን ይቕሬታ ብድሕሪኡ ናብ ኣሜሪካ ምስ መጻኹ ድማ ናብ ትምህርቲ ኣብ ሳን ሆዜ ናብ ትምህርቲ ኸይደ ሕጂ 2 ዓመት ኣብ ኮሚኒቲ ኮሌጅ ምስ ተማሃርኩ ብድሕሪኡ ናተይ እቲ ዝመርጾ ፊልድ ክደልዮ ነይርኒ ስለዚ እታ ምሳይ ዝነበረት ካውንስለር ሓደ 2 ሰዓት ኣጥፊእና ክንደሊ እንታይ ኢኻ ትደሊ ኣነ ዓለም ብዛዕባ ሊደርሺፕ ትምህሮ ነገር ክፈልጦ ደልየ ስለዚ anything ምስ ሊደርሺፕ ዝተተሓሓዘ ትምህርቲ ክመሃር ደልየ ደሊና ይረኸብናዮ ቢዝነስ ማኔጅመንት ብቐንዱ ቢዝነስ ብቐንዱ ቢዝነስ ኣድሚኒስትሬሽን ፓብሊክ ኣድሚኒስትሬሽን ዝተፈላለዩ ኣርስቲ ኖ ብመሰረቱ ብዛዕባ መሪሕነት ዝወሃብ ትምህርቲ እንተሎ እዚ እሞ ብፒኤችዲ ሌቨል ዝግበር እምበር ድሕሪ ማስተርስ ዝቕፀል እምበር ገለዮም ድብሉኒ ሕራይ ዝኾነ ኮይኑ ኣብታ ናተይ ግዜ ሓደ ፓይለት ፕሮግራም ጀሚሮም ነይሮም እቶም ዩኒቨርሲቲ ኦርጋናይዜሽናል ስታዲስ ይበሃል ኦርጋናይዜሽናል ስታዲስ ናብዚያ ይደኸይድ ኢለ ጆይን ገይረ ተማሂረ ነታ ትምህረኒ ዝነበረት ሰብ ኣነ ነቲ ካብ መጽሓፍ ቅዱስ ዝረኸብክዎ ናይ መሪሕነት ኮንሰፕትስ ኣልዒለ ክዛረብ ከለኹ ንሳያ ትሰምዓኒ ኣነ ክመሃር ድኸይድ ኣነ ዛረብ ሳ ትሰምዕ ብድሕሪኡ እቲ ትምህርቲ ምስ ተወድአ ናይ ኦርጋናይዜሽናል ስታዲስ ትምህርቲ ምስ ተወድአ ንማስተርስ ክቕፅል ደልየ ስለ ዝበልኩ ኣፕላይ ክገብር ነይርኒ ድሓር ኣፕሊኬሽን ንኽትመልእ 2 ዶክተራት ክጽሕፉልካ ኣለዎም እዚኣ ናይ ዶክተር ኦፍ ሊደርሺፕ ሳይኮሎጂ ን ኢንዳስትሪያል ሳይንስ እያ ድሓር ክጽሕፍለይ ዶ ብሓጎስ ብሓጎስ እቲ ዝፀሓፈቶ ደብዳቤ ሕጂ ኣይንብበልኩም እኔ ግን ሓንቲ ክጠቕሳ ዝደሊ ነገር ነቲ ምስማዕኩም ድማ ስለ ዝጠቅም ኣብቲ ናታ ጽሑፍ ኣነ ደ እቲ መምህር ወይስ ንሱ ድዩ እቲ ዶክተር ኩሉ ግዜ ሕቶ ድፈጥረለይ ድብል እቲ ኦፊሻሊ ዝፀሓፈቶ ደብዳቤ ንሳ ብሊደርሺፕ ሳይኮሎጂ ን ኢንዳስትሪያል ሳይንስ ፒኤችዲ ዘለዋ ሰብ እያ ዝኾነ ኮይኑ እንታይ ክብል ኢለ ይመስለኩም ቃል ኣምላኽ ሓለፋ ሽማግለታት ጥበበኛ ይገብረካዩ እንድሕር ብመንፈስ ቅዱስ ረኺብካዮ እሞ በሪሁልካ ምግላፅ እንተረኺብካ ኣዝኻ ብርቱዕ ሰብ ኢኻ ትኸውን ነቲ ዝፈልጦ ነገር ኣዝዩ ክቡር ምዃኑ ክርዳእኒ ዝኽኣለሉ ሓደ ነገር እዚ ኣብ ህይወተይ ዘጋጠመ ነዚ ዝመስል ብዙሕ ነገራት እዩ ስለዚ ንኺድ ነንብብ ግዜኹም መታን ክንጥቀመሉ እተን ኣብ እናተዛረብና ከለና ዝጠቐስክዎን መብዛሕትኡ ሰብ መሪሕነት ንምንታይ ክትመሃር ደይመጻኻ ኢልኩም ሕተቱ ለይኹም ነቶም ደይመፁ ሰባት ዝህቡኹም መልሲ ኣነ መራሒ ኣይኮንኩን ኣነ መሪሕነት ኣይምልከተንን እዩ ኣነ ቅብኣት ናይ መሪሕነት የብለይን ኣነ ናይ መሪሕነት ተውህቦ የብለይን ኣነ ዘረባ ኣይክእልኒ ኣነ ኣብ ቅድሚ ሰብ ጠጠው ክብል ከለኹ ብሕቆ እዩ ረሃፅ ዝጅምረኒ ኣነ ሓፋሬ ኣነ ኣብ ቅድሚ ሰብ ጠጠው ክብል ኣይክእልኒ መቸም ብየብለይን ኢና ተጠሚቕና ከምኡ ዝኾነሉ 2 ምኽንያት ኣሎ ምኽንያቱ እቶም ኣብ መሪሕነት ደለው ሰባት ናብቲ ናቶም መሪሕነት ክንመጽእ ዝገብረና መንገዲ ዓጽዮም ሞዮም ብምንታይ ብዝተፈላለየ ዝተራቀቀውን እዩ ዘይተራቀቀ ናይ ሃሳሳት ዓይነት እውን ኣለዎ
ዘረባታት ናይ ሓሶት ተዓጺ ይደሎ ኣይትኽእልን ኢኻ የብልካን ተውህቦ የብልካን በዓል ክስቶ ግን ፍሉያት እዮም ንዕኦም ይምልከት ስምዑ ብሩኻት ብፍላይ ድማ ንኣምላኽ ትፈርህዎ ሰባት መንፈሳውነት ዝተረዳእኩም ሰባት ሲ ክርስቶስ ኣምላኽ ዘለዎ ሰብ እንታይ ኮይኑ የብለይን ዝብል ወዱ ኣምላኽ ንወዱ እኳ ካብ ሃበና ኩሉ ዘለዎ ኣምላኽ ዘለዎ ኩሉ ዝሃቦም ሰባት ሲ ንምንታይ ኢና ብየብለይን ተጠሚቕና እቲ ትምህርትና ብመሰረቱ ጌጋ ስለ ዝኾነ ድኽነት ከዓ ድሕረ ባይታና ስለ ዘለዎ በቃ ኣነ ደኣሞ ከምኡ እዩ ከምቲ ኣቐዲመ ዝበልኩም ኣዒንቲ ዘለዎ ሰብሲ ኣዒንቲ የብለይን ኢሉ እንተኣሚኑ ካብዚ ንላዕሊ ምትላልን ጽላልን ናይ ሰይጣን ሓሶትን እንታይ ኣሎ እቲ ዘለካ ነገር የብልካን ትበሃል እንተኾንካ ኣምላኽ ግን ንሰብ ክፈጥሮ ከሎ ዘገርም ኣምላኽ ስለ ዝኾነ ፕላኒንግ ስለ ዝፈልጥ ኣቐዲሙ ብዙሕ ፖቴንሻል ኣብ ሰብ ኣቐሚጡሎ ንዝኾነ ይኹን ሰብ ከም ዝቕፅል ዝገብሮ ዘርኢ ኣብ ሰብ ክህሉ ዝገበረ እግዚኣብሔር ስለዚ ኣምላኽ ዘለዎ ወዲ ኣምላኽ ዘለዎ መንፈስ ቅዱስ ዘለዎ ቃል ኣምላኽ ዘለዎ ኩሉ ተኣምላኽ ዝሃቦ ጸጋ ዘለዎ ዘርኢ ዘለዎ ንምንታይ የብለይን ይብል ስለዚ ብትኽክል ስለ ዘይተማሃረ እዩ እቲ ዘለዎ ነገር ብትኽክል ክፈልጥ ዝገብሮ ብርሃን ስለ ዘይረኸበ እዩ ስለዚ የብለይን ኣይንብልን ኢና ብኣለኒ ዝጅምር ኣምላኽ ኣለኒ ክርስቶስ ኣለኒ መንፈስ ቅዱስ ኣለኒ ቃል ኣምላኽ ኣለኒ ቅብኣቱ ኣለኒ ዘይተዋሃብክዎ ነገር የለን ሓድሽ ኪዳን ክርስቶስ ናብ ምድሪ መጺኡ ኩሉ ዝወዳኣሉ ምኽንያት ንዓና ክብል እዩ ስለና ክብል እዩ ንዕኡ ኢሉ ዝገበሮ ዋላ ሓንቲ ነገር የለን ስለዚ ዝተዓወቱ ዓወት ይኹን እቲ ኩሉ ዝኾኖ ምዃን ስለና ኢሉ ዝኾኖ እዩ እንተ ተቐቢልናዮ እንተ ተረዲእናዮ መንፈስ ቅዱስ ድማ ነዚ ፍልጠት እዚ እንድሕር ልብና ኣትሒትና ብዙሕ ምግላጽ ናብ ህይወትና ይውሕዝ ምኽንያቱ ንቃሉ ከም ተንብቡ እምነት ኣለኒ እዚ ዘማቕለኩም ብምሉኡ ክትሰምዕዎ ዝውሕዝ ሓቅታት እዚ ቃል ኣምላኽ ዝሃበኒ እዩ ስለዚ ነዚ ቃል ኣምላኽ ዘለኒ ኣኽብሮት ከማይ ከተኽብርዎ ጥራይ ደይኮንስ ካባይ ንላዕሊ ከተኽብርዎ የድደሊ ኣብ ህይወትኩም ዝተቐመጠ ፖቴንሻል እናተለቀ ይመጽእ ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ ኣምላኽ እንተልዩካ የብለይና ይበሃልን እዩ እቲ እንዛረበሉ ኣረስቲ ፕላኒንግ እዩ ንነዊሕ ግዜ ክሳብዛ ሓዳሽ ኣረጊት ዓመት ንብላ ሕልፍ ኢላ ሓዳሽ ዓመት ትመጽእ ብዛዕባ ፕላኒንግ እየ ክዛረብ ዝደሊ ቅድሚ ናብ ፕላኒንግ ኣርእስቲ ኣትየ ምዝራበይ ምምዳብ ቅድሚ ምዝራበይ ነታ ጥቕሲ ኸነንብባ ይደሊ እንድሕር መጽሓፍ ቅዱስ ሒዝኩም ኮይንኩም ኣብ ሉቃስ ምዕራፍ 14 ካብ 28 ኣትሒዘ ኸንብበ ዘንብብ ሰብ ተዝህሉ ደስ ይብለኒ እዩ ግና ዶን ወሪ ልኖም ያነ ክንብበልኩም እየ እንድሕር ፖስት ክትገብርዎ ትኽእሉ ኮይንኩም ነቲ ጥቕሲ ኣብቲ ቻት ዝግበሮ ዘሎ ድዩ ወረቨር ኣብቲ ዝጠዓመ ቦታ ክትጽሕፍዎ ትኽእሉ ኢኹም ሶፋር ብሓንሳብ ዶለና ተስፋ ገብር ሃሌሉያ እወ ክብርን ኢየሱስ የስ ሃራይ እሞ ኸንብበ ከምዚ ይብል መጽሓፍ ቅዱስ ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 14 ካብ 28 ጀሚሩ ዘሎ ካባኻትኩም ከ ምስራሕ ግንቢ ዝደሊ እሞ መሰረት መሰረተ ምውዳኡ እንተሰኣነ ዝረኣይዎ ኩሎም እዚ ሰብኣይ እዚ ምንዳቕ ጀሚሩስ ምውዳኡ ስኢኑ ኢሎም ምእንቲ ኸላገጽሉ ኸይጅምሩ ንመወዲኡ ዝኣኽሎ ገንዘብ እንተለዎ ቀደም ተቐሚጡ ዘይጽብጽብ እንታዋዩ ኢየሱስ ይደዛርብ ደሎ ወይስ ኣየናይ ንጉስ እዩ ምስ ካልእ ንጉስ ክዋጋእ ዝኸይድ እሞ ነቲ ብኽልተ እልፊ ዝመጾስ ብእልፊ ክገጥመሉ ዝኽእል እንተኾይኑ ተቐሚጡ ቀደም ዘይመክር እንተ ዘይኮነስ ገና ካብ ርሑቕ ከሎ ልኡኻት ናብኡ ልኢኹ ዕርቂ ይልምኖ ከምኡ ድማ ነፍሲ ወከፍኩም ዘለዎ ዘበለ ኩሉ ዘይቀበፀ ወደ መዝሙረይ ክኸውን ኣይክእልን እዩ
كاب تقص إسران شمونتن كساب 33 أنبيبة أتن كلتا يسوس تزارب لن حسابات دقيمة بناتي تقرينيا انتاي كم زنببنا كحتكم دسم بلني جن مللاس بزح زطعم كوينو اي تسمعنا على جنا خمزي يسوس تزارب دلو أبتقص إسران حمشتن بزحات سب مسؤول خدونا برو نسوخا قلص إلو بلوم يدبل سلي بزعبا ودا مزمورنات يتزارب زلو بزحات سب مسؤول خدونا برو سلازي نتوم بزحات سبات مسؤول خدو زنبرو يخمو زبلوم زلو سلازي إزق آلزي نبزحات سبات زتزرب قالي نبزحات سبات نقلو وحدات سبات زتزرب يكونن أما أخل بزحات سبات نرئسنا إنكلود كن قبران خلينا نحنا on part of تبزح حزبي سلن نخون أبو أتوات كن كون سلزكال زتفلا ليو عينت سبات نيروم دك أمزامورت نيروم دك أمزامورت داي كونو نيروم بزحات سبات جن يسعبوه مسؤول يخدو نيروم نتومس يسوس دخدو زلو زنبرو سبات يود الزاربهم تقدام يزبلوم نجارن تايو كاباخاتكم كمسرح جنبي زدلي نفس وكف قال بمنفس قدوس برهان كنما قال لنا لومي جن أبتنا يممداب أرستي الزارب حفشاونة تسأل خندرخبون أبتا تقدم ممداب قدم ممداب بري بلانينج زلو حساب نلومي خزاربي سلازي كم زي يزبل كاباخاتكم كمسرح جنبي زدلي مو مسارت مسرته مودعون تسعانه زرعي وخلهم إذا سب عايزي من داق جميروس مودعو سينو مودون تسعنا زراعي وخلهم إذا سب عايزي من داق جميروس مودو سينو يلوم أنتي خلا قصلو خي جمرو نموديو زاخلو جنزب انت اللوو قدم تقميتو زي صبصب انت وايو زي قال حازولي قدم تقميتو زي صبصب تاقص إلى دما زهبهم آبنة انتاي ويسا يناي نقوسيو اتحادا قابخاتكم كايد بل ننفس وكف زملكتيو اتخليت حساب جن يناي نقوسيو نقوس انتاواي ها يناي نقوسيو مسكال نقوس كواقع زخيد مو نتبغل التألف زمسوس بألفي خقط ملو زغيل انت خوينو تقميتو قدم زي مكر انت زي كونس جنا خبرحو كله لؤخات نابو ليخو عرقي لمنه سلازي خلتا نجر كلتا مسلا كلتا تحزتو جن تمساس علي حساب زلون يسوس يزارب الله اتقداماي منيو انتواي كاباخاتكم يو تقدمو تقميتو قدم زي صبصب تقميتو قدم زي صبصب سلازي من قالو خابخاتكم قدم مسرح جنب زدلي اما بلو نجمر يلو زجمر مس جمر افرق مس بصحه ገንዘብ ወዲ ይሉስ በቃ ጎድፈን በርታይዳ አፍርቂ ዝበጽሐ ገዛ ገንዘብ ካን ተወዲካ አፍርቂ ግንብ ክትሰርሕ ጀሚርካ እንድሕር ገንዘብ ወዲካ እንታይ ትገብር እቲ ግንቢ አይጠቅም ትገንዘብካ خسيرو ንስኻ ደኺምካ ሰባት አድኪምካ ሃገር አኽቢካ እቲ ክትሰርሖ ተደልዮ ዘሎ ኻሲ ናይ ዘይ ጀሚሩ ዘይ ወደአ ሰብ ህይወት ይደሪ علامات زي نبرو سب تقميتو قدم كتصبصب زي كالسب عقمو خمزن زي كالسب كندي جنزب علون يبلون زي فلت سب يدري كابخاتكم كمنيو اب كم زعينت كيسارا زاتو ايه سلمنتاي اتوم زري وسي جميرس موداسي انو يلوم كيلا غصلو مئنتيسي اقدمو تقميتو يصبصب كوفيلو يصبصب كندي جنزب علني سلازي اتا خاليت دما لك كم زيايا ايناي نغوسيو نابوغ كخيديلوسي نتخ غطملو زمص زلو نغوس وي زخدو زلو نغوسي نسب حدا الف سراويت حيزو اتا حدا كن بخلت الف دمص انت خوينو تقميتو قدم زي مكر انت واي نغوسيلو imagine كي مخره كوفيلو مستوم ماخرتو اقدمو كي مخره
نخيط تراي نواقع الوقي يجمر أما ودأتها انتاي زعصد سعرت عوت دا يكون السعرت نرسو هذا ما يخون نبزوحات كهادمو مغنيات يخون بزوحات كموتو زي قبوهم يموتو يتقفقو نرسو خا يتقفق انت داي هذا ما انت تتحيزو خا موداتنا هيوتو يخون اندحر نزن كلته يسوس دزارب لن زلو حسابات اقلمنا لن اتا قدمه ممداب بلانينج اندينا نزارب لو زلنا ارستي مخنياتو نزات مصزلا عمت اندحر كم تمالي إننا نبرنا سقلنا آتينا يا ولا حنت اللوطي تقمتنا خنصبصب تقمتنا قدم كنمكر اندحر زين الكوينا كلت نغريو نسب زقاطمو حاده ወይ ድማ ሰብ ዝገብሮ ነገር ኣብ ክልተ ይምቀል ሰብ ዘጋጥሞ ነገር ኣብ ክልተ ይምቀል እቲ ሓደ ዝደለዮ ይገብር እታ ካልአይቲ ድማ ዘይደለዮ ይገብር ሰብ እንታይ ይገብር እንተበልና ወይ ንርእስኩም እንተመዚንኩማ ወይ ዝደለኹሞ ይኹም ትገብሩ እንድሕር ዝደለኹሞ ዘይትገብሩ ኮንኩ ዘይደለኹሞ ትገብሩ ቀሊል በቀሊሉ ንምርዳ ዘጋጥመና ነገር ኮንትሮል አይንገብሮኛ ወይ ዝደለናዮ የጋጥመና ወይ እንተዘይ ኮይኑ ድማ ዘይደለናዮ የጋጥመና ኣብዚ ኢየሱስ ዝዛረበሉ ዘሎ ነገር ነዘን ክልተ حسابات دحزي مخنياتو مسرح جنبي زدلي دبل زدلي دليت زلو دكتور مايلس كزارب انتاي مسلكم the greatest tragedy in life is not death اتي ابي وات ازو حدغኛ ነገር ሲ ሞት አይኮነን living without purpose يبل بزي علامات نبرو ህይወት ይዳ حدغان بري ሞት አይኮነን تزغف حدغان ስለዚህ እንድሕር مسرح جنبي زدلي سبحاليو قرب عمق كبل يابا كاب جنبي نابيت نمصايات حساب كتسرحو تدليو بيت اندحر تحسب كوينكا بيت كتسرح تدل اندحر كوينكا التحساسباخا معبل زبلي مبزحتو سب بيت كسرح زدلي يلو دلايون يبلون اتدليت كفتر صبق فلطت يدليكاي دليت زمص اتفلطت كا صبق انت خوينو صبق فلطت اندحر زي رخيبكا اتتدليو ነገር አይተፈልጦኒኻ دليت زبهال دما يهلوكاني برور دفلت سب ورق دفلت سب الماس دفلت سب انتاي تدلي انت تبلو نتزدليو خنغركا አይጽገምኒ برور አይፈልጥ ورق አይፈልጥ الماس አይፈልጥ اندحر ኮይኑ ግን انتاي تدل انتلكايو ميبي انጨይቲ خبل خيليو زيله ነገር ስለዚህ ዝኾነ ይኹን ቤት ክሰርሕ ዝደሊ ሰብ እንተረኺበ ናይ በሓቂ ዝሰብ ኮፊሉ ኣቀዲሙ ክጽብጽብ ዝኸኣለ ሰብ ምዃኑ የርኤኒ ኤኒ ግንቢ ክሰርሕ ዝደሊ ኤኒ ቢልዲንግ ኤኒ ቢልደር ምኽንያቱ ንምህናፅ ኣቀዲምካ ብዙሕ ፕላኒንግ ብዙሕ ምሕሳብ ብዙሕ ኮፊልካ ጊዜ ምውሳድ ነገራት ምግንዛብ ዕዳጋ ምፍላጥ ዓቕሚ ገንዘብካ ምፍላጥ አይናይ ዕድል ተፈጢሩ ሎ مفلاط انتاي كتجبر تخيل مفلاط حق مفلاط ناي فقاد مركاب منقدتات مفلاط نتخبابي خا مفلاط نهيوت زلوكا الرأية كاب ترى ودوق زغونه التحساسبه ناب ازيو صبوق زغونه دحركا زحاشه كابت زحاشه ازيو زبلصه مرحنة لنا عرستخيب كلخو بمدابة عرستهيبه مخنياتو أفريقاويان كلهم مرحت اللو أب معراباوي هاجرات زلو دما مرحت اللو أب كل بوتها مرحت اللو أب قاليو زلو مرحتي ندخنتن نخويناتن نموداقن نمطفاءن نمصناتن يوم بصرحو ولا بقافهم نلمعاتينا انتبلو تبايتا دقبرو نقر جن أنصارو يدمسكر عدل رخيبنا خنريهم زخالنا نايوم معرابا مرحتها نهزبهم كتقمون تهاجر كعبيوا هيوات كل وقت كصعرو كعيو تريهم سلازي انتاي تفللي مراحم وغانا يكون انتفللي
ኣበየናይ መራሒ ብሉፅ መሪሕነት ዘሎ ስለዚህ ንመሪሕነት እኳ ጽቡቕ መሪሕነት ኣሎ ካብኡ ዝሓሸ መሪሕነት ኣሎ ኣዝዩ ብሉፅ ኤክሰሊንግ ሊደርሺፕ ንብሎ መሪሕነት ድማ ኣሎ ተራ ናብራ ጥራይ እንድሕር ጆን ማክስዌል ሓደ ናይ ሊደርሺፕ ኤክስፐርት ኣዝየ ዘፍቅሮ ሰብ እዩ ሰለስተ ኤስ ኣለዋ ኣብ ሂወት ይብል እቲ ሓደ ሰርቫይቭ ቫልዩ እቲ ካልኣይ ሳክሰስ እዩ እቲ ሳልሳይ ድማ ሲግኒፊካንስ ይብሎ ሕጂ መብዛሕትኡ ሰብ ክነብር እዩ ድደሊ ናይ ናብራ ገድሊ ይደሉ ከመይ ገይረ ሂወት ይምክቶ ከመይ ገይረ ይበልዕ ከመይ ገይረ ይድቅስ ከመይ ገይረ ንእሽተ ነገር ነታ ክነብር ትገብሮ ነገር ግና ምንባር ጥራይ ደይኮነስ ካብ ምንባር ዝሓለፈ ዕውት ናብራ ኣሎ ሳክሰስ ኣሎ ጽቡቕ እቲ ፍልጠት ናይ ሳክሰስ ምስ ረኸበ ንሳክሰስ ይደልዮ ብትምህርቲ ይኸይድ ብንግዲ ይኸይድ ብስራሕ ይኸይድ ብራእይ ይኸይድ ብምኽሪ ይኸይድ ሳክሰስ ምስ ረኸበ ትዘድልዮ ገንዘብ ምስ ረኸበ ዘድልዮ ገዛውቲ ምስ ረኸበ ዘድልዮ ትካላት ምስ ረኸበ ዘድልዮ ነገራት ኩሉ ምስ ገበረኸ ንምንታይ ኣብዚ ዘለኹ ይብል እንታይ ቁም ነገር ገዲፈ ክኸይድ ይብል ስለዚ ምስራሕ ግንቢ ይጅምር እዛ ሓውልቲ ድሰርሓ ንዓይ ከተዘክር እያ ኢሉ ይሓስብ ማለት እዩ እንድሕር ኣብ መንጎ ምውዳእ ስኢኑ ሰልዱ ወዲኡ ግን መላገፅ ኮይኑ ይስተርፍ ተስፋ ገብር ቅድም ተቐሚጥካ ምጽብጻብ ቅድመ ምምዳብ ይበሃል ናይ ሎሚ ኣርስትና ንሎሚ ጥራይ ኣብ ልብኹም ክትተረፍ ዝደልያ ተቐሚጥካ ቅድም ምጽብጻብ ዘጋጥመና ነገር ዝደለናዮ ጥራይ ኣይኮነን ዘይደለናዮ የጋጥመና ውግእ ከጋጥም ይኽእል እዩ ምስራሕ ግንቢ ከጋጥም ይኽእል እዩ ክልቲኡ ግን ምምዳብ ይደልዩ ኢቭን ውግእ ከማን ምምዳብ ይደልዩ ውግእ ድሓን ኣሕሪቕኒ እንዲልካ ሱቕ ኢልካ ሂወትካን ሓዳርካን ገዛኻን ዓድኻን ምብትታን ኣይኮነን ኖ ሓሲብካ እዩ መዲብካ እዩ ክስዕሮ ደ ክትብል ኣለካ ናብ ውግእ እውን ክትከይድ ንኽትስዓር ንምንታይ ትኸይድ ይድንፅወኒ እዩ ናይ ሰባት ኣተሓሳስባ ምክንያቱ ንዓይ ሓጢኣት ናይ ጽሉላት እዩ ናይ ሕሙማት እዩ በቃ ናይ ፀገም ዘለዎም ሰባት እዩ ኣእምሮ ናይ ዝጎደሎም ሰባት እዩ ኢድካ ምቁራፅሲ ሓደ ጀሚርዋ ኣሎሞ ኩሉ ሰብ ኢዱ ይቋራረፅ ኣሎሞ ኣነኻ ኢደይ ክቆርፃ ኢልካ እንተኸድካ ኣነ ጽሉል እየ ድሓስብ እዚ ሰብ ጥዕና ውሒድዎ ኢለ እየ ድሓስብ ሽጋራ ምስታይ ሳምባኻ ዝውዳእካ እንድሕር ኮይኑ ኣብ ቤተ ክርስቲያን ሽጋራ ሓጢኣት ኢሎም ክነግሩኻ ኣየድልን እዩ ወይ ድማ መጽሓፍ ቅዱስ ሽጋራ ይትስተድብል የለን ኢልካ ምክንያት ምድላይ ኣየድልን እዩ ሳምባኻ ከተሕርሮ እንተደሊኻ ኣነ ተጸሊልካ ኣለኻ ኢለ እየ ድሓስብ ዝኾነ ኮይኑ ንመለስ ናብቲ ኣርስትና ናብ ውግእውን ክትከይድሲ ክትስዕር እንተኾንካ ክትከይድ ደድልየካ ንክትስዕር ድማ ተቐሚጥካ ምኽሪ ይደልዩ ኣነ በይነይ ድሓሰብኩ ሓሳብ ኣላትኒ ኖ እሱ ናይ ድኹም ሰብ ናይ ተሰዓሪ ሰብ ኣተሓሳስባ እዩ ናይ ዝስዕር ሰብ ግን ነቲ ሪያሊቲ ናይ ሂወቱ ናይታ ሃገር ምስቶም ምስኡ ዘለዉ ተቐሚጡ ምምካር ቅድም ከኣይ ዝገብሮ ድሓር እዘን ጊዜ ቅድም ድብላ ኣገደስትየን ቅድመ ምምዳብ የድዛርብ ደለኹ መደብ ክትገብሩ ምእንቲ ንሂወትኩም ጽቡቕ ሓሳብ ክህልወኩም ምእንቲ ኣምላኽ ናብ ምድሪ ከም ሮቦት ናይ ኣፕል ወይ ከም ድሮን ኣይኮነን ተሰሪሕና መፂና ዲቫይን ዝኾነ መለኮታዊ ዝኾነ ናይ ኣምላኽ ኣዝዩ ደሚቕ ጽቡቕ ሓሳብ ኣለዎ ኣባኺ ኣባይ እንድሕር ዘይተቐቢልካዮ ነዚ ኣነ ከም ናይ ኮምብሽታቶ ሽባኻ በቃ ኣነ ደኣ ወላ ሓንቲ ዛዒፍ ካባይ ትሓይሽ ዛዑፍ ካባይ ትሓይሽ ዘሕዝን እዩ ናብቲ ኣምላኽ ንሰብ ዝሃቦ ድሮ ሂብዎ ዘሎ ኣጸጊዎ ዘሎ ኩሉ ጽቡቕ ነገር ምቕላብ ክንጅምር ከለና ልብኻ ትጽጌረዳ ዝሕዞ እንድሕር ኮይኑ ኣትኩሮኻ ኣብቲ ጽጌረዳ እንድሕር ኮይኑ እሾኻ እንታይ ካኒ ኣትኩሮትካ ኣብቲ እሾኽ እንተኮይኑ ትጽጌረዳ ኣይረኣይካኒ ስለዚ ሰይጣን ድማ ወይ ጸላኢ እንታይ ይድገብር ነቲ ናትካ ፎከስ ኣብቲ እሾኽ ክኸውን ይድገብሮ ኣብቲ ጽጌረዳ ፎከስ ንግበር
ኣብቲ እግዚአብሔር ድሮ ሂቡካ ደሎ ምንም ፀገም የብሉን ዩኒክሊ ንዓኻ ንበይንኻ ፔኪውላር ዩኒክሊ ፍሉይ ገይሩ ይፈጢሩካ ፍሉይ አጀንዳ ይደለዎ ንዓይ ድማ ልክዕ ከምኡ ኣይመሳሰልን ምስ ማንም ሰብ ሰከንድ ኮፒ የብለይን ካልኣይ የብልካን ካልኣይ የብልክን ስለዚ ምህላውካ እሞኻ ንኣምላኽ ዝፈርህ ሰብ ኮንካ ንምድርና ኣዝዩ ኣገዳሲ እዩ ንቤትካ ኣዝዩ ኣገዳሲ እዩ ንቤተሰብካ ኣዝዩ ኣገዳሲ እዩ ክትስስን ክትዕንብብ ትኽእለሉ ሓንቲ ነገር እያ ትድልየካ ብዙሕ ሰብ ባዕሉ መደብ ከውፅእ ይደሊ ይኸውን እንዲና ህይወቱ ፅቡቕ ሽግር የለን ክመሃር ክሰርሕ ከጥርኤ ኣብዚ ክበፅሕ ኣብቲ ክበፅሕ ፅቡቕ ኣይ ተቃውሞ የብለይና ኣብኡ እታ ዝቐለለት ፅብቕቲ መንገዲ ተኽስበና መንገዲ ግን ኣምላኽ ንዓኻ ዘለዎ ዕላማ መፍላጥ እዩ እዚኣ ኸዓ ከባድ እያ ብዙሓት ሰብ ኣይንሰግራን ኢና ግን ንምንታይ ኣኸ ቢዳትና እምነት ስለ ዝጎድለና ዘሎ እምበር ንኣምላኽ ምሕታት ይኮ ትርሕቀቱ ወኣምላኽ ኣብ ህይወተይ ዘለካ ዕላማ መደብካ ኣፍልጠነባ ዝባን ፍቕሪ ሒዘካ ኣለኹ እዚኣ ንገረኒ ምባል እያ እንታይ ፀገም ኣለዎ ኣብዚ ተሰምዑኑ ዘለኹም ሰባት ኣይሲ 110 ሰብሪ ኣለኹ ሓጎሰይ ወሰን የብሉን ይባርኽኩም ነዛ ሰከንድ ወላ እናተዛረብኩ ከለኹ I want you to tell me your plans in Jesus name ኢልኩም ጸልይዋ ኣይትግደፍዋ ኸዓ ኣይነገረንን ኢልኩም ከ ኣይትደቅሱ ንምንታይ ኢኻ ደይ ትነግረኒ ኸዓ ቀጽልዋ ክንደይ ግዜ ደኣ ኸሓተክ እሳ ዝቐለለት መንገዲ እያ እሳ ዝበለፀት መንገዲ እያ ኣምላኽ ሓንሳብ ብመንፈስ ቅዱስ ነቲ ብህይወትካ ዘቐመጦ ዘለዎ ሓሳብ ምስ ገለጸልካ ሙሉእ ዕድሜኻ ሓጎስ ትዕትዕ ድብል ሰብ ኢኻ ትኸውን ሙሉእ ዕድሜኻ ዘይትተዓሰሉ እዩ ሰባት ዝገብርዎ ዝነበሩ ነገራት እንዳርአናን እንዳገበርናን ስለ ዝመፃና መንገዲ ብዘይብሉ ቀረና ናብ ክልተ ናብቲ ድዩ ናበይ ከም ዝወስደና ኣብዘይ ንፈልጦ ቀረና መንገዲ ምስ በፃሕና ጠጠው ንብል ኣለና ናይ ኣምላኽ ሓሳብ ኣምላኽ ንሰብ ሓሳቡ ክገልጸሉ ሽግር የብሉን ንሕና ኢና ሓሳቡ ክንሰምዖ ተሸጊርና ደለና and simply ምሕታት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ሕራይ ተቐሚጡ ቅድም ዘይፅብፅብ እንታዋዩ ኣይናይ ንጉስ ድማ ተቀዲሙ ቅድም ተቐሚጡ ቅድም ዘይመክር እናጎየኻ ክትፅብፅብ ኣይትኽእልን ኢኻ እናጎየኻ ክትመክር ኣይትኽእልን ኢኻ ስለዚ ቅድመ ምምዳብ ንምግባር እኳ ኮፍ መባል የድሊ ተቐሚጡ ዝብሎ ሓሳብ ህድእ ምባልን ኮፍ ምባልን ንምንታይ 2025 እንታይ ለውጥ ብህይወተይ ኣምፅየ ኢሉ ክፅብፅብ እንተዘይክኢሉ እሞ ፅቡቕ ፍልጠት ከዓ ብዛዕባ ህይወቱን ብዛዕባ ኣምላኽ ኣብ ህይወቱ ክገብሮ ዝደልዮን እንተደይ ረኺቡ ንቅድሚት ኣይናይ ስጉምቲ ክትርፍ ኣይናይ ስጉምቲ ከዓ ክወስድ ከም ዘለዎ ክፈልጥ ኣይክእልን እቲ ንጉስ ንውግእ ክኸይድ ምስ ሓሰበ ኣነ ዋላት ንውግእ ምኻዱ ኣይድግፎን እንደ ግን ዝደለኻዮ ጥራይ ኣይኮነን ዘጋጥመካ ዘይደለኻዮ ውን የጋጥመካ ግና ምምዳብዩ ክትዕወድ ገብረካ ንኽትምድብ ድማ ቅድመ ምምዳብ ዝበሃል ነገር ኣሎ ኣቐዲምካ ዝግበር እሱ እንታይ እዩ we are in the right time ኣብ ኖቨምበር የድዛርብ ዘለኹ ወርሕን 20 መዓልትና ኣለና ቁርብ ኮፍ ንበል እታ ኮፍ ንብለላ ሞመንት እንታይ እዩ ትሕሉፍ ህይወተይ ንምንታይ እዩ ዝኹሉ ሃፐን ገይሩ ደሎ ንምንታይ ኣብቲ ዝደልዮ ዓወታ ይበፃሕኩን ንምንታይ ተኣምላኽ ተዛረበኒ ኣይተፈፀመን ተፈፂሙ እንተኾይኑ ፅቡቕ ካብዚ ዝበለፀ ህይወት ኣሎ ናይ ሰርቫይቫል ህይወት ከብቅዕ ይኽእል እዩ እንድሕር ንሳክሰስ ዝኸውን ድሌት ሃልዩ ናይ ሳክሰስ ህይወት ድማ ከብቅዕ ይኽእል እዩ እንድሕር ናይ ሲግኒፊካንስ ድሌት ሃልዩ ኣብዚ ምድሪ እዚ በኣኻ ዝግበር ቁም ነገር ኣሎ ዝፍወስ ሰብ ኣሎ ዝፀናናዕ ሰብ ኣሎ ዝዓቢ ሰብ ኣሎ ዝውለድ ቆልዓ ኣሎ ዝሕቆፍ ቤተሰብ ኣሎ ትህነፅ ሃገር ኣላ ዝህነፅ ወለዶ ኣሎ በኣኻ እዩ ዋን ኢንዲቪጁዋል የድዛረብ ዘለኹ በኣኺ ድማ ማለት እዩ ዋን ኢንዲቪጁዋል የድዛረብ ዘለኹ መን ርእስኻ ዘይፅቡቕ ጌርካ ረኣያ ኢሉካ
منانايس كرايا منانايس كرايا نرسخيلوكي أملاخ زحاسبو حساب نسب انت نريو نكريستوس كساب زهبو زقبرو فقري ملو معالتي قاحلنا خنوعل ملو ليتي قاحلنا خنوعل كنحقوسن كنعرفن زقبرنا برهاني سلازي كم زبعلهنا سرحنا زمصانا سراح طراي دموز مركاب طراي غلا ولا حنتقم نجر زي بلو غعزو خنود نخيلينا غنا منفس قدوس نسو اباخا خون سلازي دليو نعاي نابزي ناب هيوت كازلا اخن كم لوخ دما نتملختي محلالف له سلازي كبرن املاخ يخون تقميطو زي صبصب منالو تقميطو قدم زي مكر منالو تا مقمات اندحر زي يقلبكم ولا ختصبصبو يتخلون يخو تا مقمات ان تقلبكم ولا جن يتيك تايم دحار نقدميت ندحريت محسابي تا مصبصاب تبال ابا امروخا كندي ገንዘብ አለኒ ያخلن دوغم بخسرح قدم مسرات مجماري مسرات جميركا كون قدم مهناص مجماري ያخلن دي اي اخلنن انت خوينو اتمصبصاب انتاي دطقمكا اتمصبصاب انتاي دطقمكا حجي ግንብዝ ሰርሐሉ ጊዜ አይኮነን 2026 ገንዘብ ክክቤ ስለዚ ሓፀረኒ ገንዘብ ናይ ምእካብ ዓመት ይድብላ እሱ ክንሓስብ ምእንቲ እንድሕር ገንዘብ አሉካ ግን ሕጂ ፍቃድ ከማዘጋጃ አውጽኤ ናብ መሰረት ምስራት ድኸደላ ዓመት ያ ክትብል ይኽእለካ እንድሕር ተቀሚጥካ ክትጽብጽብ ዘይትኽእል ኮይንካ ግን አሞዳእታ መስሓቂ تاريخ زي بلوسب جميرو خود ديكيل اتا خمسب اب هيوتكم اب هيوتي قويتا خقت مني زي دليو نقر جميرو خود زي كل سب مخاني سلازي عجاكم انا نزي تقرينيا ززارب حبرتسب جميرو بزود كم اتات عينت فلتات يدلني السوناتنا كواليتي برز رايت يدمسلني قنا اب هيوتنا بزح زي تودأ الجمهور حجي نقدفو باست is past كاب حجي نيو زلنا هيوت جن مريحنتي ملكتنا عينتنا خنتقملنا لنا تغزيابير زابنا امرو كابتن ابل ليتست يلو دسرحن نعسرا 50 دسرحن كمبيوتر بمليون عصفي عبي محساب انتاي يدكمكا خوينيو محساب انتاي يخسركا خوينيو كوف مبال انتاي هاسيكا خويني حنتناي موداتا زرباخ قدفلكم دلي بدحريو نابزات اغسي ابتزغص الربع كنراخبينا 4 عامت نرئسهم كهانسو غزي خيطفو يلومسي 4 عامت نخالوت سبات كهبتمو خسرحو ينبرو سمعكم مادو تفلطو تخونو زراربا سلازي 4 عامت ناي جزار سيتكال كمي جيري يخفتيلو نرسو خدالون ابرسو انفست قبر كند غزي زطف نخال سب كهبتم نت نعو خسرح 4 عامت تقصيرو ينبر محسابي تفللي يا محسابي the time you spent preparation is not lost اتنمدلاو تطفو غيزي كيسارا يكون if you don't spend your time preparing you will spend your time repairing انجليزኛ بزي حنلو حغزوني توم تترجمو سبات اندحر كتدالو غيزي خازي يطفيكايو خطعري غيزي خا خططفو يخا ايناي تمرص نو اقديم خدالو ስለዚህ ኢየሱስ እንታይ ይዛረብ ዘሎ አብዝ እንታይ ይዛረብ ዘሎ ዓሚቕ ናይ ሊደርሺፕ ኮንሰፕት ይዛረባሎ ብዛዕባ ፕላኒንግ ይዛረብ ደሎ ኣነ ድማ ካብቲ ዓቢ ሄድላይን ናይ ፕላኒንግ ሓንቲ አርእስቲ ወሲደ ቅድመ ፕላኒንግ ትበሃል አካፊለኩም ኣለኹ እንታይ ቅድመ ፕላኒንግ ተቀሚጥካ ቅድም ምጽብጻብ ተቀሚጥካ ምሕሳብ ተቀሚጥካ ሕሉፍን መጻይን مرأي انتاي خجبرو زي بالله انتاي خجبرو زلندي
أبز حلف عمت كتجبرو زي جبأكا زجبر كيوم نجاراتن كتجبروم زجبأكا زي جبر كيوم نجاراتن كتعرق أمالك زدل خيو نجار كجت مكة تدلين دحر كوينكا ويدما تتجبرو تدليو نجار كتجبر تدلين دحر كوينكا جنب خسرح زدليل كاس جنب خسرح دحر كوينكا أقدم كا تقمت كا مسبسابيو اتقدم ستيب انتاي دتقمكا نمنتاي نتتجبرو قدما ممدابي تقمكا أمود دأتاها بعوض كتزازم زجبركا كاب كيسارا خدحن under productive كاب مخان كدحن نتزن بركا خمتفع خدحن مبشي نتزلكا multiply كهون زغللو عوض كت عتر خدكل منتي مالتي سلازي planning اندحر أقاليل نايو انتاي من مداب خندي مداب عوصينا هاي سلطنا دحان مداب بموصع ديو بعل علامة زخون ويس بعل علامة سلزخون كايخا مدب توص نزحتو نعخم يقدفا كني ولا بوندر جبرو علامة هاي فلت كون سلازي انتاي مدب يقبر نو نتيجي زيخا واقا هبو أخبرو بمدب الكاخد جمر كلخا نسخان جيزيخانيخا انتاي دلي ختبليخا دليت هاي هلو كان خون انت دليت داي بلو سبي زقرميو نا يسوس كريستوس تمرتي تقداميتي تمرتي قدم منغست املاخن صدقون دليو كدليلكم يا يبلن مدلاي ناتكا ناتي ناتكي غدي سلازي دليو صبوق زي تدلي اندحر كونك حجي صبوق كتدلي مانتي بزوح زي بس احنا يو زي نفلطو املاخنا عخانا عاي نعانا زدالو صبوق صبصيبنا زي نودويو مولو عدمينا خنقرمينا أبزن فرق سنشري تقمت كلن عمدر تقمت كلن سي حدا أبعد التولد ولا حدا زي فلطو سبي أبز بوتازي دلخو أب نفسه كف قداياتي أنا النسون كون ناز تقو عزنا يو أملاخ دما مسايط راي كون ندقو عز مساخي ونقو عزي نحناينا إغنور نقبرو دحاني لنا سابق خبرنا كونتاتي خبرنا نيملاخ فقر دا يكون سي كالم عليه عطنا دحرنا اللاقس نندي مسكسرنا خا اتا غويتان تا خويني انا قلنا مليسنا خا انا نصرصر نو عشا سبيت دي عشا سباي بيتو بعلو يغماطلومو لبوغنا بእግዚአብሔር يزغرومرم لباغنا بእግዚአብሔር يزغرومرم ይለና መጽሐፍ ምሳሌ ስለዚህ نمريحنت اتليست هاخن بالكيلنا لنا حقوسي مساخم بمرخابي زهان صكا ختجبر زدلخايو ختجبر وي نسخات دليو خغاطمكا ممدابيد ليكايو بانصارو دما زيدلخايو اندحر زغطمكا خوينو وجز مسل ነገር እንደحر ዝመጽ ኮይኑ ንዑን መመዳቤት ለካይ ስለዚህ ንኹሉ ኣብ ህይወትና ዝነበረ success failure whatever ክንግረመሉ ይኮነን ዘሎና መደያየብ ክንገብሮ ይደለና ተማልዳ አተጋጊ እንዲ ኣብዝ ውድቀት ነይሩን እንዲ ንውድቀትና ንጌጋታትና ብዝምልከት ኢየሱስ ክርስቶስ ዘይከፈሎ ዋጋ የለን ሕጂ ሓድሽ ዋጋ ክትከፍል ኣይትሕተትን ኢኻ انتاينا نحتت مسلكم قوت مال وديقه نيري زودق كل مخنيات دما انتايو تقميط انت صبصيبه خرخبو خلي ابزيايا اوكي نزي اخ اتا غويتا ملسي بالكان نزانا عيدو دقتنا حسا علن نمبر امو خقير አይደለም من نصحا مالتكو مغيارنا حسابي كابوتا ودقت كو نابوتا عاود كتمص تخللو منغدي نتبوتا ودقت كعسر تغزي وديقه وداديقه ختبل مقناي يكون ابتناي ودق حتى حساسبا ناي ودقت حساب مقناي يكون بيسوس سم ندا ودقت تشاو يا اخلني حجي اتب كريستوس تاوج لي عاود هابي يدلو نابت صغيردا فوكس كنغبر كلنا ات شوخ يلن እና ተገረምና ይና ነብጽል እሞን ለሎሚ አብዝህ ውዴ ስለሰማዕኩምኒ አዝየ ደመስግን ናይ መሪሒትነት ነገር ኣብቲ ደምኩም ይተአታቶ ከም ዘሎ ኣብ መንፈስ ቅዱስ እምነት ኣለኒ
ብሩኻት ኢኹም